مساء الخير الحباب، نهاركم مبروك ان شاء الله. صافي لونطون ما طليتش عليكم باسكو جيزيتي، حبيت بعد ما اقترحوا لي بزاف من بيناتكم باش ندير اون شان وحدي، بيسك دابيتود جو مي روسيت في لاشين سيرين سردينه، وبزاف منكم اللي بعثوا لي قالوا لي نحبوا ندخلوا نشوفوا راك نطبخ برك وحده. دونك جي ديسيدي باش ندير ما بروبر شان. ان شاء الله vous serez nombreux et nombreux à vous abonner, à liker les vidéos et aimer surtout et partager avec vos amis. جيتكم اليوم بطلة خفيفة avec une recette de glace italienne. Qui n'aime pas la glace italienne? Très bonne, crémeuse, ما تجيكمش glacée هكذاك givrée, تجي crémeuse بنينة au sens propre du mot بنينة. اليوم j'ai choisi باش ندير une glace italienne goût fraise. D'accord? نبداو directement في la recette. واش تحتاجوا لها؟ تحتاجوا لها un verre d'eau, un verre de lait givré vraiment بارد. الحليب اللي حبيتو تخدموا به اخدموا به. داكور. عندي هنايا 3 cuillères à soupe bien bombées, تقدروا ديروا jusqu'à 4 cuillères à soupe de poudre chantilly. Voilà. عندي un paquet de flan noir goût fraise. Vous pouvez utiliser n'importe quel flan. L'essentiel, تحقوا 50 grammes de flan goût fraise. واش نسحقوا تانيك؟ نسحقوا l'extrait, l'arôme. اللي يحب يسو كونتونت جوست بلو فلان يسو كونتونت بلو فلان اللي ما عندوش. مي انا جو بريفير نزيد نبارفيمي لا غلاس pour qu'elle soit plus savoureuse. هكذا قيسو une petite cuillère. وهاد لي دوز انغريديون اللي راكم تشوفوا فيهم لا مارميلاد دو فريز والياغورت ناتور دوك شويه نستعملوهم. نبداو دابور نخلطوا هاد لي انغريديون تاعنا. toujours est-il خدموا dans une boîte باش ما تضلوش تقلبوا. كيما راكم تشوفوا كي لحقت لهاد المرحله نحبس. دوكا سي فاكولتاتيف واش حندير. فو فولي دو لا فري غلاس ايطاليان. انا واش نزيد لها؟ نزيد لها هنايا عندي دو لا مارميلاد دو فريز كونفيتور دو فريز خدمتها في الدار. هنايا عندي قيس 3 كويير سوب. pour plus de goût je la rajoute. Et pour avoir l'aspect crémeux هذاك je rajoute 2 boîtes de yaourt nature. Bien sûr دايما les aliments اللي تخدموا بهم une glace ولا une crème ولا يكونوا باردين مليح. هاد الياغورت ناتور vous pouvez le remplacer par de la crème fraîche épaisse ماشي liquide, épaisse. À part la crème fraîche épaisse ou الياغورت ناتور je vois pas un autre aliment qui peut اللي يقدر يبدلهم يعوض.
شوفوا الحباب بعد ما جازوا 3 سوايع ولا 2 سوايع راني خلطت هذوك بلا سباتول 2 سوايع ونص نقولوا هكذاك على لاكلاص ديالي. واش ندير نعاود نطلعها اون دوزيام فوا. فوالا هكا تكفي. انا واش نزيد لها؟ نزيد لها لهنايا هدايا لو توبينغ. علاش؟ باش كي تعمروا ابخي نحاول لي دقيقه نفتحها باش كي تعمروا من بعد بلا كويير هذيك يجوكم لي تروك دو فريز هذوك على الانتيريور. شوفوا جو مي ديروا كونتيتي اللي حبيتوها ومن بعد بلا ما تهبطوا لاكلاص ديالكم جوست بين سباتول هكذا وعاودوا خلطوها pour avoir de belles couleurs كي تعمروا لاكلاص ديالكم. فوالا دوكا هكذا نرجعوها للكونجيلاتور نخلوها تتماسك من بعد تشوفوها كي نقدمها. هاي ديك لاكلاص ديالنا واخا كاودنا ولينا. هنايا خليتها بلوس دو 6 اور. نتوما تقدروا تستعملوها افون. دوكا جو لازم المهم فوق 3 سوايع. هنايا انا واش وجدت كما راكم تشوفوا عندي ما سخون لا كويير تاعي تاع لي كلاص وعندي توبينغ وعندي هاد الحبيبات تاع حلوه حبيت نديكوري بهم. كل واحد يديكوري كما يحب. كيسكو جو في ندير شويه تاع لو توبينغ هذا صح كيف فتحتي لي بنتي نديروه لهنا بيسكو لو غو تاعو يجي بنين. هادي توجور فولا ترومبي في الماء سخون. شوفوا لاكلاص ديالكم كيفاش تجي راهي شويه بارده. هي نورمالمون كي نجبدها كلكو مينوت تابور باش تذوب شويه باش تذوب شويه باش لابول تتفورم لكم بيان بصح معليش. هاي ديك لا بروميير بول راكم تشوفوا هاد لي تري تو سا هادي تاع لو توبينغ كما درناه من قبل. توجور عاونوا رواحتكم بالماء سخون هكذا باش لاكلاص تاعكم تتفورما اليز. اون دوزيام و دو بريفيرونس كيما قلت لكم نتوما تجبدوها شويه من قبل. فوالا شوف كي تبدا تذوب شويه برك سي بون تسهل عليكم باش تعمروها. و لا بول لي بلو جولي كي تكون لاكلاص تاعكم دايبه تتفورما خير. فوايي نزيدو اون تروازيام نسقمو. هاوليك عمرت لاكلاص ديالي. انا راني حابه نزينها بهاد لي بونبون. نوريك منو hello. Voilà, juste pour le topping parce qu'un donne un bon goût. Vous pouvez ajouter de la noix de coco, vous pouvez ajouter des cacahuètes concassées, grillées, quand vous pouvez ajouter des amandes effilées. D'accord? Aïe. Avec la glace Diana. Un goût extraordinaire. C'est la vraie glace italienne.
c'est le vrai goût de la glace italienne. Vous n'allez pas regretter. Et je vais vous faire d'autres goûts. Le goût fraise. Comme le goût chocolat. Ça sera le même processus. À chaque fois, il te donne un ingrédient. Le cassis aussi. Et ça sera sur ma nouvelle chaîne. Abonnez-vous. Mettez des likes. Laissez des commentaires. عاونونا بالتفاعل تاعكم وان شاء الله نكون toujours à la hauteur de vos espérances. الله يفرغنا بلا ذنوب ان شاء الله. تبقاو على خير.